اسلام عليڪم قصه گو ۾ اڄ هڪ پرڏيهي ترجمي ساڻ اوهان جي خدمت ۾ حاضر آهيان ۽ هيء ريئل اسٽوري آهي. هڪ شخص لکيو ته مان هڪڙي شام جو پنهنجي واڪ تان موٽيس پئي ته گهر جي ويجهو روڊ سائيڊ کان مون کي هڪڙو پرس مليو. ناسي رنگ جو پرس هو جنهن تي ڳاڙهي ڪلر جي پٽي هئي ۽ جڏهن مون ان پرس کي کولي ڏٺو ته ان ۾ ڏهن ڊالرن جي رقم هئي ۽ ان سان گڏ هڪڙو خط پيل هيو. مون اهو خط کولي ڏٺو ته جيڏانهن موڪليل هيو ان جي ائڊريس ڊهي وئي هئي پر جنهن موڪليو هيو نالو هن جو ميري ۽ خط به ان ميريء جو هو جيڪو ڪنهن جارج ڏانهن لکيل هيو ۽ ان خط ۾ لکيل هيو ته جارج مان توسان بي انتها پيار ڪيان ٿي ۽ مسئلو اهو آهي ته منهنجا گهر وارا توکي پسند نٿا ڪن ان ڪري پنهنجي شادي ٿي ڪونه سگهندي پاڻ هاڻي ملي ڪونه سگهنداسين ان ڪري هي منهنجي پاران تنهنجي لاء آخري خط آهي پر ياد رکجانء ته مان سڄي عمر توکي وساري ڪونه سگهندس تنهنجي ميري. هاڻي ان خط تي جو ان ڊيٽ ڏٺي ته اهو تقريبن اڌ صدي پراڻو هڪڙو خط هيو. ڏاڍو عجيب لڳو. چئي مون سوچيو ته هي ڇا شيء آهي يار هي هن ٻٽون ۾ ڇا هن ماڻهو سانڍي رکيو هوندو 50 سالن جو خط هي ڪيڏي نه اهم ڳالهه آهي هي کان گم ٿي ويو يا الائي ڦرجي ويو هتي پيو آهي ڇا ڪجي. چي مان گهر آيس ۽ گهر اچي جيڪا جيڪو ميري جي ايڊريس هئي ان جو فون نمبر اتي هيو ته مون فون واري کاتي کي پڇيو ته هي نمبر اڃا انٽيڪٽ آهي يا ڪونهي. ته هنن چيو ته ها فون نمبر اسان وٽ انٽيڪٽ آهي ته مون پڇيو ته ان نمبر تي مان ڳالهائي سگهان ٿو؟ هنن چيو اسان انهن کان پڇون ٿا جيڪڏهن هو توهان سان ڳالهائڻ چاهين ته اسين توهان کي لائين ملائي ڏينداسين. چي مون ويٽ ڪيو ته فون کاتي مان فون اچي ويو ته هو توهان سان ڳالهائڻ چاهين ٿا ته مون هنن کان پڇيو ته هي نمبر ساڳيو آهي؟ هنن چيو اهو ئي آهي. مون چيو هتي ميري رهندي آهي. چي نه هتي ميري ته ڪائي به ڪانه رهندي آهي. ته مون چيو ته نه هي ميري جو گهر آهي. چي نه هي ميري جو گهر ته ڪونهي هي ته اسان ويهن سالن کان هن گهر ۾ رهون ٿا. ته اتي ڪو بيڪ ڊراپ ۾ هڪڙو آواز هو ڪنهن ان فون واري کان پڇيو ته هي ڪنهن جو ٿو پڇي؟ چي هڪ ميري آهي ان جو پيو ٿو پڇي. چي مون کي ڏي فون مان ٿي ڳالهايان. ته هن چيو ته ها هي ميري وارن جو گهر آهي پر ميري جي ماء ۽ ميري اسان وٽان هن گهر مان هليا ويا هيا 20 سال پهرين اسان کي وڪڻي ڏئي ويا. چي هاڻي ڪو اتو پتو آهي؟ چي ها ميري جي ماء هڪڙي پوڙهن جي گهر ۾ داخل ٿي هئي ۽ اتي پوڙهن جو علاج ٿيندو هيو ان گهر جي اسان کي خبر آهي. چي ڀلا ان جي ايڊريس ملي سگهي ٿي؟ چي ها ان جي ايڊريس هي اٿو هي هن جو ٽيليفون نمبر آهي. چي مون thanks ڪيو ۽ هاڻي ان گهر تي فون ڪيو جتي ميري جي ماء پنهنجي ڪراڙپ جا ڏينهن گذاري رهي هئي ته جڏهن مون اتي فون ڪيو ته هنن چيو ته ڀئي ميري جي ماء ته ڪڏهوڪو وفات ڪري وئي. ۽ ميري پوء هي يتيم خانو مطلب هي جيڪو هيو پوڙهن جي لاء جيڪو هائوس اهو ته ڇڏي هتان رواني ٿي وئي آهي ۽ هاڻي پاڻ به پوڙهي ٿي وئي آهي ۽ هڪڙي ٻئي اهڙي گهر ۾ آهي ته چي مون پڇيو ته ان جو ڪو پتو ملي سگهي ٿو ته هن چيو ها جيڪا ميري آهي اها هڪڙي ٻئي هن اهڙي گهر ۾ آهي توهان اتان ان جي پڇا ڪرائي سگهو ٿا ته چي مون ان نمبر تي فون ڪيو ۽ پڇيو ته ميري نالي خاتون هتي رهي ٿي؟ هنن چيو ها هتي رهندي آهي ۽ اسان وٽ هتي فورٿ فلور تي اها رهي ٿي. ته چي مان ان سان ملي سگهان ٿو؟ هاڻي ان سڄي ڪم ۾ جيڪڏهن ٽيليفونون ڪيون پيا ٽي ساڍا ٽي چار ڪلاڪ ٿي ويا رات جا ڏهه ٿي ويا هيا ته جيڪو ادارو هو ان چيو ته ڀئي ڳالهه اها آهي ته خاتون هن مهل ٽي وي ڏسندي آهي ۽ ڪنهن سان ملڻ پسند نه ڪندي آهي توهان اچي وڃو اسان ڏسون ٿا جيڪڏهن هو جاڳي ٿي ۽ ملڻ چاهي ٿي ته توهان کي ان سان ملايون ٿا. چيو ٺيڪ آهي. چي مان ان جاء تي ان پوڙهن جي گهر تي پهتس ۽ پهچي ڪري هو مون کي وٺي ويا فورٿ فلور تي ڏسن ته ٽي وي هلي پئي ۽ خاتون ٽي وي ڏسي پئي چيو تون ان سان ملي سگهين ٿو چي مون ان کي سلام ڪيو ان سان ملي مون کي چي چئو مون چيو ميم هي هڪڙو خط مون کي مليو آهي ۽ جتي توهان جي ايڊريس لکيل آهي ته خط ڏسي چي اري هي ڪٿان آيو چي هي مون کي اڄ خط مليو آهي. چي هي ته مون جارج کي لکيو هيو. تنهن جو مطلب آهي ته هو اڃا جيئرو آهي. چي ها ميڊم هو جارج ته جيئرو آهي پر هي ان جي خبر پئي چي نه مون کي ڪا خبر ڪانهي ڪا ۽ جيڪڏهن هي خط جو مالڪ آهي ته ان کي وڃي تون ڳول. مايوس ٿي موٽيس پر هن مون کي چيو پر هڪڙي ڳالهه ياد رکجانء جيڪڏهن هو توکي ملي وڃي نه ته هن کي چئجانء ته مان اڄ تائين به انتظار ڪيان ٿي ۽ من سان شديد پيار ڪيان ٿي. ٿي مان اتان موٽيس، موٽيس جنهن مهل مان ته لفٽ ۾ جيڪو لفٽ وارو هو ان مون کي چيو ته تنهنجو ڪم ٿيو؟ مون چيو يار بس اهو خاتون مون کي موٽائي ڇڏيو ته عجيب و غريب سلسلو ٿي ويو آهي ۽ اتفاق سان ڳالهه ڪندي ڪندي منهنجي هٿ ۾ کيسي مان اهو پرس نڪري آيو مون چيو يار هن پرس ڏاڍو پريشان ڪيو آهي ۽ هن پرس جي ڪري هن ويو هوس هن خاتون وٽ هن الائي مون کي ڪيئن واپس ڪري ڇڏيو ته هن لفٽ مين مون کي ڏسي چيو چي هي پرس ته جارج جو آهي. چي ها، تون جارج کي سڃاڻين؟ چي ها، جارج ته هن بلڊنگ جي ستين فلور تي رهندو آهي. روز اهو پرس گم ڪري ايندو آهي. ٻه ٽي دفعا ته مون هن کي ڳولي ڏنو آهي. چيائين ته اهو پوڙهو ستين فلور تي آهي؟ چي ها، اهو ستين فلور تي آهي. چي مان هيٺ آيس مئنيجمينٽ وٽ، مون هن کي چيو مون کي جارج سان ملڻو آهي. هن چيو رات جو ڪتاب پڙهندو آهي. ۽ هلون ٿا مٿي، جيڪڏهن ڪتاب پڙهندو هوندو ۽ ملڻ لاء ها ڪيائين ته ٺيڪ آهي نه ته ٺهيو. خير قصو مختصر مٿي وياسين ته هو لائيٽ ٻري پئي، ڪتاب پڙهي پئي، جارج سان مليو، چيس هي توهان جو پرس. هو چيائين يار بس مون کان اهو ڪٿي نه ڪٿي مس ٿي ويندو آهي، تنهنجي وڏي مهرباني تون بيهه ته مان توکي ٿورو انعام ڏيان پر هن مان تو ڪجهه ڪڍيو ته ڪونهي. چيس بس توهان جو خط هو سو مون پڙهي ورتو ته پوڙهو ناراض ٿي ويو چيائين توکي منهنجي پرائيويسي ۾ دخل ڏيڻ جي ضرورت ڪهڙي هئي. هاڻي هن شرمندگي ۾ چيو پئي ته سر مان ڇا عرض ڪيان چيائين نه بس ٺيڪ آهي پر بهرحال هڪڙي ڳالهه ياد رکجانء جيڪڏهن هو توکي ملي وڃي نه ڪٿي ته تون هن کي چئجانء ته مان به اڄ ڏينهن تائين هن جو انتظار پيو ٿو ڪيان. چيائين مون بزرگ کي چيو سائين توهان ٿورو ٽائيم ڪڍندو ته پنج منٽ اسان کي ڏيو ٿورو هيٺ ٿا هلون. چڙهياسين لفٽ ۾ آياسين هيٺ ڏسون ته خاتون ٽي وي پئي ڏسي. وٺي ويوسانس مان هت ميڊم کي چيوسين ميڊم توهان هن کي سڃاڻو ٿا؟ ميڊم ڪنڌ ورائي ڏٺو. 52 سال وچ ۾ اچي ويا هيا. خواتين حضرات ان ڪهاڻي جو آخري جملو اهو هيو ته 50 سال هجن يا 52 سال هجن قصو مختصر نيڪسٽ ويڪ هنن جي شادي آهي جنهن ۾ مان هنن جو بيسٽ مين آهيان. زندگي ۾ ملڻ ۽ وڇڙڻ رب پاڪ جي پاران هوندو آهي. هڪڙي گهڙي ۾ سڀ فيصلا ٿين ٿا، ڪڏهن ملڻو آهي، ڪڏهن وڇڙڻو آهي. بس ان گهڙيء جي سوچ ڪجي. سوچ ڪجي ته اسين ايڏو ارڏو ڳالهايون ٿا، تکو ڳالهايون ٿا، نشتر کڻي هلون ٿا، ٻين کي زخمي ڪيون ٿا پنهنجي زبان سان. الائي ڪڏهن ڪنهن سان ملي پئون، الائي ڪڏهن ڪنهن کان جدا ٿي وڃون. الله سائين توهان کي خوش رکي، آباد هجو، سلامت هجو. وڏي مهرباني اوهان جي.